علیکم طارق میر جان، جوڑ ئے تو ڈڈ وش ئے برابر ئے، مرچی تو کجام فلم شوٹنگ آتکگے؟ وعلیکم السلام جاسم جان، جوڑ ڈڈ برابر خیریت ئے تو؟ ما مرچی آتکیں گومندہ شوٹنگ ءَ۔ گومندہ شوٹنگ بنگیج کنگا آتکگے۔ جان۔ کدی بارے ریلیز بی؟ انشاءاللہ پانچ شش روچ جان۔ اشی توکا ایکٹر کئے کئے آں؟ ایکٹر توکا ملا پدا ایں۔ جی ہو۔ جاسم علی ایں۔ جی ہو۔ برکت رحیم ایں۔ جی ہو۔ منو۔ توے ہاں۔ ملا یاسین گونیں گوں۔ ہاں۔ ذاکر بھی گونیں گوں۔ منت وار۔ بازیں مردم اش توکا۔ ای چچم پارٹ ایں گومندے؟ گومندے ہپتمی۔ ہپتمی پارٹ ایں، ہاں۔ گڑا گومندہ شما شر چلگیں؟ ہاں، ما عوام دوست بیگیں، عوام لوٹوکیں۔ ہاں، ہاں۔ گلیں چاروکاں بچارے کہ گومندہ پارٹ ہپتمی بنگیں، بچارتے لائک، کمنٹ، شیئر شر بکنتے۔ یہ طارق میر ایں، ہاں، شمارا منت کنگیں۔ او چارتے۔ ای مئے جنگل ایں۔ ما اتکیں تی گومندے شوٹ کنگا۔ ما اے چکرا گومندے ہپتمی پارٹا سک دمدار بنائینگا ایں۔ چہ جنگلا اتکگیں، چچو محنت کنگا ایں۔ بچار تی شر۔ مئے ایکٹر آئیں نمازاں ایں۔ سچی عوام گومندہ لوٹوکیں۔ جیو۔ کجام فلم ایں؟ گومندہ پارٹ 7۔ تو کجام رول نبھائینگا ئے؟ ما حوالدار ایں۔ حوالدار رول؟ او صاحب ئے گا تو کنگا ئے واجہ؟ ہاں۔ حوالدار ئے گا؟ جیو۔ تو زانا وش نہ حوالدار رول بکنے؟ نہ، ما صاحب بباں۔ ہاں، ہاں۔ ہاں۔ گڑا تو وحید شوہاز بگر۔ وحید شوہاز ما گپتا، من تو حوالدار رول بکنے، چطور بکنا؟ بایدیں وحید شوہاز تر چو مکن۔ تو مین ہیرو ئے بابا، وحید شوہاز۔ ہمے گپا کٹ کن۔ ہاؤ۔ مین ہیرو ئے، فلاں ہیرو۔ مئے نماز جماعت سے کوٹتا، نیمہ شوٹنگ تیاریاں کنگا ایں، نیمہ شوٹنگ شروع بی۔ نماز کتگ پارک ءَ ما۔ شر نبی۔ وہ وکیل دار کہ گووند جان و مولا جان کا۔ ہاں۔ بس، اصلاً راستی چو بچک سر گرا نا۔ مولا بس۔ ایکشن۔ تارے بیچارہ پاد برو وکیل بندوبست کن۔ ادو واپس کا وتی کار شر نبا۔ مرو ملا گومندا جان دوینا جیلا چہ کشو منا وش نبی بیے دوینا۔ چھپایا ہے بر مرچاں حالا نکا ہمیں کراچی ہیں۔ یہ راز دل میں۔ پرانا جو اس کو کسی کوجے مو ہمیں ٹھیک نہیں یہ تو۔ مرچاں نشہ نہ کر۔ ماشاءاللہ واشی جنگے۔ ہاں، ما واش نہ جنگے، چی جنگے، شے ما جنا۔ او جتا۔